السلام علیکم ڈاکٹر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سݨاؤ، طبیعت فٹ ہے؟ الحمدللہ، الحمدللہ، اللہ پاک دا کرم ہے، اللہ پاک دا کرم ہے، احسان ہے رب دا۔ خیریت ہے، ٹھیک ہو، تساں فٹ ہو؟ سݨاؤ ڈاکٹر صاحب، شعبے اپݨے دا کیویں ہے؟ کہیں کول سکھیو؟ چوکھا عرصہ تھی ڳئے تہاکوں اپݨے شعبے اچ، مطمئن ہیوے، ہیندے اچ کان وے، کیویں ہے؟ ساکوں سمجھیسو، ساکوں پتہ کائنی۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل امجد خانزادہ۔ اڄ میں اپݨی پرسنل لائف دے بارے تہاکوں ݙسیساں جو بے آیا اتے اپݨے شعبے دے بارے ݙسیساں۔ تے میݙے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو۔ میں اپݨی پرسنل لائف دے بارے ݙسیندا پیاں تے اپݨے شعبے دے بارے ݙسیندا پیاں۔ دوستو، ڳالھ اے ہے، تقریباً میݙے استاد دا ناں ہے ڈاکٹر سردار سیت پور والا۔ ڈاکٹر سردار سیت پور دا ہا، او ہک عطائی ڈاکٹر ہا۔ او ڈاکٹر اقبال دا شاگرد ہا۔ تے ڈاکٹر اقبال کوں ساݙے علاقے والا ٹوٹل عوام ڄاݨدی ہے جو بھئی ڈاکٹر اقبال ہک ٻہوں ہی اچھی شخصیت ہے تے ٻہوں ہی قابل ڈاکٹر ہا، جالینوس ڈاکٹر ہا۔ ڈاکٹر سردار صاحب، اللہ پاک انہیں کوں جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے، او وی ہنیں دے شاگرد ہن۔ انہیں کنے، ڈاکٹر سردار صاحب کنے، میٹرک توں بعد میں ڈاکٹر سردار صاحب کنے چلیا ڳیوم۔ اتھاں کر میں 7.5 سال لاتم۔ 7.5 سال لاوݨ توں بعد میں اتھائیں اپݨے سیت پور دے وچ پریکٹس شروع کیتی۔ سیت پور دے وچ پریکٹس شروع کرݨ دے بعد میں ول خان گڑھ ڈوما وچ آ ڳیوم۔ خان گڑھ ڈوما دے وچ میں ہک دکان وچ اتھائیں مڳیاں کنے آ ٻیٹھم تے میں اتھائیں ٻیٹھم۔ میݙا ہک محسن ہا، قابل احترام ہا، سردار صادق خان گوپانگ، چاچا صادق خان کوٹلے غلام شاہ آلا۔ او اتھوں کر ٹپیا تے اپݨے نکے دی دوائی گھنݨ ویندا پیا ہا تے او ولا اتھائیں کر کھڑ تھیا۔ اے ڳالھ ہے وے 2010 دی، فلڈ دی ڳالھ ہے وے۔ تے او ٹپدا پیا تے او میکوں ݙٹھا، اتھائیں کر کھڑ ڳیا تے او میں کنوں دوائی گھدوس تے او بچہ ٹھیک تھی ڳیا۔ ݙو ترے ݙیہاڑے میں کنے اندر رہ ڳیا، بچہ ٹھیک تھی ڳیا۔ اوندے بچے دا ناں ہا عزیر۔ بچہ او ٹھیک تھی ڳیا۔ میکوں چاچا صادق خان آکھیوس جو توں کوٹلے غلام شاہ ڄل۔ میں اتھاں کر کوٹلے غلام شاہ میکوں دکان گھنوا ݙتا۔ چاچا اجمل ہے، پھلاں والے مشہور ہن، چاچا اجمل۔ تے اوندی دکان دے وچ میں ونڄ تے ٻہہ ڳیوم۔ الحمدللہ میݙا کم ٻہوں اچھا چلیا۔ ول میں اتھوں اٹھی آیوم، تقریباً 3 سال میں اتھاں رہ ڳیوم۔ ول اتھوں میں اٹھی آیوم، میں خان گڑھ ڈوما شہر دے وچ آ ڳیوم۔ ول میں اتھاں پریکٹس کیتوم۔ میکوں پریکٹس کریندے ہوئے تھی ڳن تقریباً کوئی 2010 دا جو کیتے ہم، ہݨ کتی لڳا کھڑے؟ 24 ہے سائیں۔ 24، 14 سال تھی ڳن میکوں پریکٹس کریندے ہوئے۔ تساں پچھیے جو بھئی اپݨے تساں کاروبار اچ مطمئن ہیوے؟ اچھا۔ میں کائنی سائیں۔ اچھا، مطمئن کائنوے، وجہ؟ میں بالکل اپݨے کاروبار اچ مطمئن کائنی۔ او کیویں؟ او ڳالھ اے سائیں، ساݙا جیڑھا شعبہ ہے نا، اچھا۔ انتہائی نفیس شعبہ ہے۔ نمبر 2، ساݙے کنے ہک تاں ڈگری کائنی۔ کیا کائنی؟ ڈگری۔ ڈگری کائنی۔ تے نمبر 2، اے جیڑھا شعبہ ہے نا، اگر ڈگری ہووے تاں بندہ کوئی نال ڳالھ کر سڳدے، اگر ڈگری کائنی تے میݙے نظریں اساں بے غیرت ہیسے۔ اچھا۔ او کیوں؟ ہک ایاں عام جا بندہ آ ویندے تاں او ساݙے اتے تڑی رکھ کھڑدے۔ بیکار جا بندہ ہوندے، او آ تے ساݙے اتے تڑی رکھ کھڑدے۔ میں ہیں چیز دے خلاف ہاں، میں ہک غیرت مند آدمی ہاں، غصے والا آدمی ہاں، اپݨی کر تے کھنداں، تے میکوں اے برداشت کائنی۔ ہیں سانگوں میں اپݨے شعبے توں مطمئن کائنی جو بھئی آیا کہ ایندے وچ ڈگری ہووݨی چاہیدی ہئی۔ جیئں اے ہک بیکار جے بندے جیندی کوئی نہ پرسنالٹی ہے، نہ کوالیفیکیشن ہے، نہ کوئی تعلیم ہے، نہ کوئی عقل ہے، او آ تے ساݙے اتے تڑی پا کھڑدے۔ دباؤ ݙے ݙیندے۔ دباؤ ݙے ݙیندے۔ نمبر 2، اے جیڑھے صحافی ودن، اے جیڑھے صحافی ودن۔ میں اڄ کھلیا ٻیٹھاں، میں اوپن ڳالھ کریساں، میں نہ کوئی کنوں ݙرݨ والا۔ ایہا چیز تاں ہے میݙے اچ، جتھوں میں آہدا پیا جو بھئی میں اپݨے شعبے توں مطمئن کائنی۔ کیوں؟ ساکوں ہک عام جیا بندہ آ تے او بلیک میلنگ کرݨ پئے ویندے۔ ہک عام جیہا بندہ۔ اچھا سئیں۔ الحمدللہ 2010 دا میں پریکٹس شروع کیتی ہے ہیں خان گڑھ ڈوما دے وچ۔ تے میݙے جیڑھے پیشنٹ ہن، الحمدللہ پڑھے لکھے ہن۔ اگر میݙا 100 پیشنٹ ہے تاں ہوندے چوں 70% میݙے جیڑھے پیشنٹ ہن، سلجھیے ہوئے تے پڑھے ہوئے لوگ ہن، صاف ستھرے مریض ہن۔ مثال طور تے عقل او رکھیندے ہن، میچور ہن۔ الحمدللہ میں محمد امجد عطائی ڈاکٹر الحمدللہ دعوے نال آکھ سڳداں، اللہ کوں حاضر ناظر کر تے آکھ سڳداں، میں اپݨے شعبے دے وچ بے ایمانگی نہیں کیتی۔ اگر میں بے ایمانگی کریندا تاں اڄ میں 2D تے چڑھیا ودا ہاواں۔ کیوں؟ ٻئے دے ٻال کوں اپݨا ٻال سمجھیم۔ دوائی ہک نمبر چلئی ہے، ملٹی نیشنل کمپنی دیاں چیزاں، پروڈکٹ میں لکھیم، ملٹی نیشنل کمپنی دی دوائی میں لکھدا رہ ڳیاں۔ اللہ کوں جان ݙیوݨی ہے، جیڑھا ٻال آندے میں اونکوں اپݨا ٻال سمجھداں۔ جے آیا کہ میݙا ٻال کوئی ڈاکٹر کنے ونڄے تے او علاج اچھا نہ کرے تے میݙا ٻال ساری رات تڑپدا رہ ونڄے، میݙا ہوں ڈاکٹر واسطے کیا رویہ ہوسے سویرے؟ میݙی کوشش ہے، اللہ کوں جان ݙیوݨی ہے، میں ہک نمبر دوائی چلیندا رہ ڳیاں ساری زندگی۔ اے نہیں، ݙو نمبر دے میں شروع دے خلاف ہم۔ لوک ولا آہدن سئیں، اے سئیں ڈاکٹریں دے خلاف ہے۔ میں الحمدللہ ہک نمبر دوائی چلیندا رہ ڳیاں۔ ہیں سانگوں میں خلاف ہاں، جیڑھے ڈھانڈیاں آلیاں ویلاں لیندن، سرنج ہکو استعمال کریندن، لوکیں دی زندگی نال کھیݙدن۔ میں انہیں چوں کائنی، الحمدللہ اللہ کوں جان ݙیوݨی۔ ہݨ میں ہیں عوام کوں نہیں جان ݙیوݨی، نہ ہیں خان گڑھ دی تے نہ ہیں پاکستان دی، نہ ہی کوئی محکمے کوں۔ میں جان اللہ کوں ݙیوݨی، میں اللہ کوں حاضر ناظر کر تے آہداں، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میں اپݨے شعبے نال مخلص رہ ڳیاں، مریضیں نال وی ہیں ٹائم تک مخلص رہ ڳیاں۔ کجھ میݙے، میں آکھیم نا تہاݙے کوں، میݙے پڑھیے لکھے پیشنٹ ہن، سمجھدار پیشنٹ ہن۔ جیڑھے ہوندن نا ان پڑھ، او آہدن سئیں، اے مہانگوڑے، اے پیسے زیادہ گھندے۔ نہیں، نہیں، نہیں۔ سستا بار بار، مہنگا ایک بار۔ ایک بار۔ کوشش ہوندی ہے ہک نمبر دوائی لکھاں، اچھی لکھاں۔ ہیں سانگوں میں زیادہ نہیں سدھر چکیا۔ لوک آہدن، یار، اے سدھردا کیوں نہیں؟ میں کوشش کریندا بھئی اچھی دوائی لکھدا تے لکھدا ٹوٹل سٹور دیاں۔ آہو، توں 14 سال توں اتھائیں دے اتھائیں ودے وے تساں۔ لوک نویں سیڑھیاں تے چڑھیا ودے۔ جی ہاں، جی ہاں، لوک گݙیاں تے ٹوٹیاں تے ودن، میں اتھائیں دا اتھائیں وداں۔ الحمدللہ، اللہ کوں جان ݙیوݨی ہے۔ کوشش کیتے میں اپݨے پیشے نال مخلص رہ ڳیاں۔ نمبر 2، میں تہاکوں آکھیم جو بے آیا کہ میں اپݨے پیشے توں، شعبے توں مطمئن کائنی۔ ہݨ تہاکوں میں مثال طور تے ہک بندے دو پٹھے، میں آکھے جو بے ونڄ تے اے میݙا ایہو ݙے، رکا ݙے تے اونکوں آکھے پٹھیس۔ اوندا ولا اڳوں جواب کیا ہا؟ او تاں تہاݙے سامݨے ہا۔ آکھݨ دا مقصد اے ہے جو بے میں ایں شعبے توں اپݨے توں کیوں ایہو کائنی۔ نمبر 2، یا تاں بندہ ہووے ݙو نمبر، ݙو نمبر دوائی چلاوے، ݙو نمبر کم کرے، ولا او لوکیں دا ڳالھیں سہے۔ تساں اے کم کرنے کن وے؟ میں اے کریندا کائنی۔ نہ تہاݙے چ ہے۔ ہاں، نہ اے ہے۔ ہیں سانگوں میکوں کاوڑ لڳ ویندی، غصہ لڳ ویندے۔ میں ہیں سانگوں آہداں، ایہو جی روزی نہیں ہووݨی چاہیدی جیندے اچ انسان دی عزت نہ ہووے۔ الحمدللہ جیڑھے میݙے پڑھیے لکھے باشعور، جیڑھے میݙے ذہن نال میچ کریندن، میݙے دوست ہن، قابل احترام ہن، ٻہوں اچھے لوگ ہن میݙے، میݙے نال محبت کرݨ ہن، میں وی انہاں نال محبت کرینداں۔ او میکوں ڄاݨدن پئے جے آیا کہ ڈاکٹر امجد ہک عطائی ہے، لیکن ہے کیہوں جا۔ تے ڳالھ کریندا پیام جو بے اے جیڑھے صحافی ودن، ساݙی ڈگری کائنی، جیڑھے ساکوں خراب کریندن۔ جتھوں میکوں کاوڑ لڳی ہے تے میں اپݨی لائف the ہک تہاکوں انٹرویو ݙتیم، تہاݙے سامݨے رکھیم، جو بے آیا کہ ایں پیشے دے وچ پڑھیے لکھے جیڑھے سمجھدار ہن، جیڑھے میکوں ڄاݨدن، اوندے واسطے میں قابل احترام ہاں، میݙی عزت کرن، او میݙے واسطے قابل احترام ہن۔ بقایا ہݨ اے جیڑھے صحافی ودن، میں تہاکوں صحافیاں دی ڳالھ ݙساں۔ اے کوئی دا ٹکر نہیں ݙیکھ ساہندے۔ اے ساریاں کوں ہکو کوئی سمجھدن جو بے سارے عطائی ہکو جیہے ہن۔ سارے عطائی ہکو جیہے ہن۔ ہکو جیہے ہن۔ میں تہاکوں ݙسیم جو میں اپݨی لائف دے بارے ݙسیم جو بے اے میرا کم ہے۔ میں کوشش کیتی ہے بے اللہ کوں حاضر ناظر کر تے جو بے ہک نمبر دوائی چلاؤ، لوکیں دی زندگی نال نہ کھیݙو، لوکیں کوں یرقان نہ پھیلاؤ۔ لوکیں کوں ایڈز نہ پھیلاؤ، اچھی ٹریٹمنٹ کرو۔ حلال رزق عین عبادت ہے۔ ہاں، عین عبادت ہے۔ لیکن ساݙے کنے ڈگری جو کائنی، ساکوں ولا حقارت دی نگاہ نال ݙیہدے۔ ہیں سانگوں میں اپݨے شعبے توں مطمئن کائنی۔ اللہ میکوں پیسہ ݙیندا چا کتھوں، میں اینکوں الوداع چا آہدا۔ میں اینکوں الوداع چا آہدا، لیکن ہݨ ساݙے کنے اتنا سرمایہ کائنی، ݙو نمبری کینسے کیتی۔ ہاں، اڳلی میں ڳالھ کریندا پیاں بھئی ساکوں حقارت دی نگاہ نال ݙیہدن۔ ٹکر نی ݙیکھ ساہندے۔ ٹکر نی ݙیکھ ساہندے جیڑھے صحافی ودن۔ میں تہاکوں صحافی دی ڳالھ ݙساں، جیئں میں عطائی ہاں نا، اے وی عطائی صحافی ہن وے۔ کیا ہن؟ عطائی صحافی ہن۔ کیوں؟ اڄ میری ڳالھ بھاویں پھیل ونڄے، میں نہ ݙرݨ والا، الحمدللہ، میں نہیں ݙردا کوئی کنوں وئی۔ ہیں سانگوں تاں میں آہداں بھئی اے ساݙے والا جیڑھا شعبہ ہے، میں ہیں شعبے اچ نہ ہوواں ہا۔ کیوں؟ عزت کائنی ایندے اچ۔ جیڑھے پڑھیے لکھے ہن، سمجھدار ہن، جیڑھے ساݙے کنوں ٹریٹمنٹ کرویندے ہن، میں الحمدللہ تہاکوں ݙسیندا پیاں، میں 36 پوائزن کیس کر چکیاں۔ کتی؟ 36۔ اپݨی میں پریکٹس they وچ 2010 دا جو میں ہیں خان گڑھ ڈومہ دے وچ آیاں، 36 میں پوائزن کیس سپریہیں کڈھ چکیاں لوکیں دیاں۔ جیڑھا خان گڑھ کوئی نہیں کڈھ سڳیا۔ ہاں، میں سپریہیں کڈھیندا رہ ڳیاں، جیڑھے سپرے پی تے آندے ہن، میں انہیں دیاں سپریہیں کڈھیندا رہ ڳیاں۔ الحمدللہ ٹوٹل ورک کر گھنداں میں، سٹچنگ کر گھنداں، انٹرنل کر گھنداں، ایکسٹرنل کر گھنداں، فولیز پاس کر گھنداں، سپرے کڈھ گھنداں، آل راؤنڈر ٻالیں دے وچ ٹوٹل اچھی ٹریٹمنٹ کر گھنداں۔ اسٹیبل وی الحمدللہ تھی ویندن، میݙے جتی پیشنٹ ہن اسٹیبل تھی ویندن، لیکن کیا ہے ساݙے کنے ڈگری کائنی، ساکوں حقارت دی نگاہ نال ݙٹھا ویندے۔ حقارت دی نگاہ نال کیوں ݙٹھا ویندے؟ ساݙے کنے ڈگری کائنی۔ اے جیڑھے ݙو نمبر ٻیٹھن، مثال طور تے ݙو نمبری کریندن، ڈھانڈیاں آلیاں ویلاں لیندن، دوائی اچھی نہیں ݙیندے، سرنج بار بار استعمال کریندن۔ بار بار استعمال کریندن، ہنیں دے نال اساں وی شامل ہوں۔ اچھا، میں تہاکوں ݙسیندا پیاں، عطائی اوکوں آہدن جیندے کنے ڈگری نہ ہووے۔ صحافی وی اگر جیڑھا جینوئن صحافی ہوندے، اوندے کنے ڈگری ہوندی رہندی ہے ایم اے صحافت دی۔ کتھ دی؟ ایم اے صحافت دی۔ ایم اے صحافت دی ڈگری ہوندی رہندی ہے۔ میں کوئی دے اتے تنقید نہیں کریندا پیا، جیئں میں عطائی ہاں، او وی عطائی ہن۔ اگر ڈگری کائنی ایم اے صحافت دی، اگر ایم اے صحافت دی ڈگری کائنی، ولا اساں ہتو جیہے سے۔ کیا ہے سے؟ ہکو جیہے۔ سرائیکی دی مثال ہے، ہتو جیہے سے، ہکو جیہے سے۔ او وی عطائی ہن، میں وی عطائی ہاں۔ لیکن میں کلمہ بھر ڳیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کوشش کیتی ہے میں اپݨی لائف دے وچ، عطائی ضرور ہاں۔ کوئی محکمہ سݨدا پیا ہووے، مثال طور تے ڈرگ انسپکٹر سݨدا پیا ہووے، ای ڈی او ہیلتھ سݨدا پیا ہووے، میں آکھیم، ساݙے کنے وسائل کائنی، میݙے کنے وسائل کائنی، میں کݙوک تائیں شعبے کوں چھوڑ ݙتا ہاں۔ لیکن ٹریٹ میں ہک نمبر کیتی ہے۔ علاج عبادت سمجھیم، میں اپݨی پریکٹس کوں جیڑھا کجھ میکوں آندا ہا، میں ایکوں عبادت سمجھیم۔ تے اے جیڑھا آہدے صحافی، کل میکوں ہک ارمان لڳے، ہک بزرگ ڈاکٹر ہے، اوندی ہک صحافی ویڈیو سٹی اس، وائرل کیتی اسی۔ کیس اونکوں وائرل کیتی اس؟ جو بھئی آیا کہ مال ملسے۔ کیا ملسے؟ مال ملسے۔ مال ملسے، پیسہ ملسے۔ انہیں کوں پتہ ہے جو بھئی اے ݙو نمبر ہن، مجبور ہن۔ کیا ہن؟ ݙو نمبر ہن۔ ݙو نمبر ہن، انہیں کنے ڈگری کائنی، اتھارٹی کائنی، اتھارٹی لیٹر کائنی پریکٹس کرݨ دا۔ او کوالیفکیشن کوں نہیں ݙیہدے۔ بھتہ کھاوݨے ہیں۔ ہاں۔ بھئی آیا کہ انہیں کنے ڈگری ہے کائنا، لہذا ہک بزرگ ڈاکٹر دی انہیں ویڈیو وائرل کیتی ہے۔ تے کیوں فقط کیتا ہیں سانگوں اینے جو بھئی آیا کہ ساکوں مال پاݨی ملسے۔ جیئں ساݙے کنے ڈگری کائنی، انہاں کول وی ایویں کائنی۔ انہیں کنے کائنی، اگر جیندے کنے ہے تو او ہے صحافی۔ جیڑھا ہݨ ایم اے صحافت کائنی کیتی ودا، تعلیم صحافت دے وچ کائنی حاصل کیتی ودا، او کیئں ولا پکا صحافی ہے؟ مثال طور تے اوندے کنے پورے ڈاکومنٹس ہن؟ نہیں، او وی عطائی صحافی ہے۔ میݙی انہیں دے اتے تنقید نہیں۔ تساں پچھیے جو بھئی اپݨے شعبے تے مطمئن ہیوے، میں اپݨے شعبے تے بالکل مطمئن کائنی۔ بقایا میں آکھݨا چاہنا، ہک پیغام ݙیوݨا چاہنا صحافی بھراویں کوں، میݙے سارے بھرا وے، ݙٹھا کرو جو بھئی آیا کہ اچھے دی برے دی تھوڑا جیہا سوچ رکھی کرو جو بھئی ایہو چا گھدا، معلومات چا گھدا جو بھئی آیا کہ اے بندہ پریکٹس کیئں کریندے، اچھی کریندے یا ماڑی کریندے۔ الحمدللہ کوشش کیتی ہے، میں اینکوں عبادت سمجھیم۔ اللہ کوں جان ݙیوݨی، اللہ کوں اوندے بارگاہ اچ حاضر تھیوݨی ہے۔ میں کوشش کیتی ہے، لوکیں کوں اچھی ٹریٹمنٹ کیتی ہے۔ تے بقایا میں ہیں شعبے اچ مطمئن کینی۔ میں آہداں جو ساݙے کنے اگر وسائل ہوندے، اے ہے، میں تہاکوں ݙساں، ہیں شعبے دے وچ بندے کوں بے غیرت تھیوݨا پوندے۔ اگر اساں بے غیرت نہیں تھیندے، اڳوں الیندوں، روز ساکوں سیل کروائی کھڑے رہسن۔ میں ترائے دفعہ سیل تھیا کھڑاں وے۔ جیرھا کجھ کمائے سے، او ہنہیں کوں جرمانے فائن بھگتیندے رہ ڳیوں۔ لہذا کوئی صحافی اندے، کوئی زمیندار اندے، کوئی ایہو جیہا اٹھدا ہویا نوجوان اندے، ساکوں انہیں دیاں ڳالھیں برداشت کرݨیاں پوندین۔ ٹکے دا ٹائر آکھڑے، ہوندی ڳالھ وی برداشت کرݨی پوندے۔ نہیں، او ساݙے واسطے قابل احترام ہے، لیکن ساکوں برداشت کرݨا پوندے۔ کیوں؟ ساݙے کنے ڈگری کینی ہے، ساݙے اتے پکڑ تے درخواست ݙے ݙیسے۔ لہذا میں اپݨے شعبے توں ہیں سانگوں مطمئن کینی۔ میں تہاکوں اپݨی دوستو سٹوری ݙسی ہم، اپݨی لائف دی، اپݨے ورک دی میں سٹوری ݙسی ہم۔ تے کوشش ہے میں ٻئے شعبے دے وچ کنورٹ تھیندا وداں، چینج کریندا وداں اپݨے آپ کوں۔ تے لہذا میں چینل کھولیا ہے امجد خانزادہ، لہذا اینکوں سبسکرائب کرو، بیل آئیکن کوں وی۔ اگر کوئی تنقید کرݨی ہے، اونویں تاں ہزاراں ساݙے اتے تنقید ہن، تنقید کریندن لوک۔ تے میں ہیں تنقید دی وجہ کنوں آہدا پیاں جو میں اپݨے شعبے کنوں مطمئن کینی، ہیں تنقید دی وجہ کنوں۔ گلہ تاں خدا دا وی کریندن لوک۔ تے لہذا میݙے چینل کوں تساں سبسکرائب کرو، امجد خانزادہ۔ تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو۔ شکریہ، اللہ حافظ۔ السلام علیکم دوستو، تساں میݙی لائف دے بارے تے میݙے شعبے دے بارے سݨیا ہوسے میݙی کہانی۔ تے میں کوئی دی دل آزاری نہیں کرݨا چاہندا، کئی دوست دی وئی۔ تے میں اپݨی پرسنل لائف، اپݨے شعبے دے بارے ݙسیا جو اساں ہیں چیز توں مطمئن کینی۔ میں اگر میݙے کنے اڄ وی وسائل ہوندے یا ہوون تاں میں ایں کوں چھوڑݨ دی اونویں وی کوشش ہے میݙی، 100% میݙی کوشش ہے میں شعبے کوں چھوڑ ݙیواں۔ اتھاں ہے ݙو نمبر بندے دی زندگی، جیڑھا ݙو نمبری کرے، اوندی زندگی ہے، اوندی عزت ہے۔ میں ایں شعبے کنوں تنگ ہاں، کل وی تنگ ہم، اڄ وی تنگ ہاں۔ لہذا کئی دوست دی اگر دل آزاری میݙی طرفوں تھئی ہووے تاں میں اوندے کنوں معذرت کرینداں۔ میں اپݨی رائے ݙتی ہے، میں اپݨی ڳالھ کیتی ہے۔ اگر ایں شعبے دے وچ نیاز مندگی، ہتھ ٻدھی رہو، خوشامد کیتی رہو، تاں تساں چل سڳدے وے۔ اگر تساں تھوڑی جی تھتھ کیتی ہے وے، کوئی دی برابری کیتی ہے وے، کوئی سیاسی لیول تے ڳالھ کیتی ہے وے، کوئی سیاستدان دی تنقید کیتی ہے وے، تاں ولا تساں وے جیڑھے سیل ہے وے۔ لہذا میں ہیں سانگوں آکھیم جو میں ہیں شعبے توں تنگ ہاں۔ تھک ڳیوں، میں تھک ڳیاں جے آکھیجے۔ یا نیاز مندگی، خوشامد، ݙر، بھوڳ بھوڳ تے تھک چکے ہاں۔ لہذا میں ایں شعبے کوں تنگ ہاں، میں چھوڑݨا چاہندا۔ اگر میݙے کنے وسائل ہوندے تاں میں اینکوں کݙوک دا چھوڑ ڳیا ہاں، لیکن ہݨ پھس ڳیوں۔ لیکن ول وی کوشش ہے جو بھئی ایندے کنوں جان چھڑیجے۔ عام جیہا بندہ آ تے ساݙے اتے تڑی پا ݙیندے۔ عام جیہا سیاسی بندہ، علاقے دا گودا، علاقے دا وݙیرا یا ایم پی اے یا ایم این اے، اساں اوندی خوشامد نسے کریندے۔ اگر اساں اوندے اتے تنقید کریندوں کہ بھئی آیا کہ کم ہووݨے چاہیدے، غریبیں دے بارے سوچݨا چاہیدا ہے، تو عام جیہا ورکر ہنائیں دا، او ساݙے اتے تنقید کرݨ شروع تھی ویندے۔ میݙے اتے، میں اپݨی ڳالھ کراں، ٻنہیں کوں کوئی نہیں آہدی، چلو کہ انہیں دا اپݨا پرسنل معاملہ ہے، لیکن میں تنگ ہاں ایں چیز کنوں۔ میں دا تعلقات برابری دے ہووݨ۔ اللہ نے ساکوں اشرف المخلوقات بݨائے، کوئی دی خوشامد واسطے نہیں سی بݨایا، اپݨی عبادت واسطے بݨایا سی۔ لہذا ان لیگل جو ہیسے، ساݙے کنے اتھارٹی کینی، ڈگری کینی، او ساکوں بے عزتا کریندن، گندا کریندن، حقارت دی نگاہ نال ݙیہدن جو بھئی عطائی ہن، ٹکے دے ٹائر ہن۔ لہذا اے ہئی میݙی پرسنل رائے اپݨے کاروبار دے بارے، اپݨی لائف دے بارے۔ میں وسیلہ، مثال طور تے اللہ نے میݙا ہک ایہو جیہا ایہو رکھے جو میں جذباتی انقلابی بندہ، کوئی دی انسلٹ نہیں کریندا۔ اللہ کوں حاضر ناظر کر تے آہداں، میݙا رویہ ایہو جیہا، ذہن ایہو جیہا، میݙا لہجہ، لب و لہجہ ایہو جیہا جو میں الیندا جو پیاں، پتہ لڳدے جو میں لڑدے پئے ہاں۔ لہذا اے میری اپݨی ذاتی رائے ہے اپݨے شعبے دے بارے۔ ساکوں بلیک میلنگ کیتا ویندے، لہذا میں نہیں چاہندا جو وے اساݙی وی آخر زندگی ہے، لائف ہے، عزت ہے۔ ٹھیک ہے، ݙو نمبر ورک کریندے پیوں، ڈگری کائنی نا، ساکوں ولا ݙو نمبر کریندے۔ لہذا ساݙا وی دل آہدے عزت ہووے، کوئی شعبہ ایہو جیہا ہووے جیندے وچ بلیک میلنگ نہ ہووے، ٹینشن نہ ہووے، تھوڑی ہووے۔ اونویں کائنی اساں کروڑاں وچ میں کھیݙدا پیا، تھوڑی ہووے لیکن عزت ہووے، ݙر نہ ہووے، خوف نہ ہووے، کوئی دا دباؤ نہ ہووے۔ اللہ نے جیئں ساکوں آزاد بݨائے، آزاد ہک اشرف المخلوقات بݨائے، تے کوئی دے تلے نہیں ٻہݨا، لیکن ایں شعبے چ میں آ تے ساکوں جھک نوائی کرݨی پوندی ہے عوام دی، لوکیں دی، برے برے لوکیں دی، جیڑھے آپ کرپٹ ہن، انہیں دی ساکوں جھک نوائی کرݨی پوندی ہے۔ کیوں جو بے آیا کہ ساکوں ٻالیں دا ٹکر کائنا کماوݨ ݙیسن۔ لہذا اگر کوئی دی دل آزاری تھئی ہووے، کوئی صحافی دی یا کوئی ہی دی، تھک ڳیوں ہیں ساکوں، تھک تھک تے اڄ میں ایہو اپݨا پیغام چھوڑیا۔ تے میں کنورٹ تھیوݨا چاہندا، چینج کرݨا چاہندا اپݨے شعبے کوں۔ تے اے میݙی رائے ہے اپݨی لائف دی، اپݨے کاروبار دے بارے، اپݨی زندگی دے بارے۔ اساں غیرت نال زندگی گزارݨا چاہندوں۔ جیڑھی کجھ کٹیج ڳئی، کٹیج ڳئی۔ ٻال پل ڳئن۔ مثال طور تے ݙر دا ایہو خوف ہوندا، یار ساݙی روزی روٹی بند کر ݙیسن، اے درخواست ݙے ݙیسن، چھوٹے چھوٹے ٻال ہن، ٻال پالوں۔ لیکن ایں شعبے دے وچ عزت کائنی۔ اساں کوئی دے اڳوں وی نہیں الا سڳدے۔ تے لہذا میݙے چینل کوں بار بار ریکویسٹ ہے، امجد خانزادہ، اینکوں سبسکرائب کریسو تے ویڈیو وی میݙیاں ݙیہدے رہ ونڄائے۔ ہو سڳدے میں الوداع آکھ ونڄاں ہیں شعبے کوں۔ اڄ تھکیا ٻیٹھا فل۔ میݙیاں اڄ ڳالھیں تساں آکھو، اڄ ڈاکٹر کوں کیا تھیا ٻیٹھے؟ تھک ڳیوں گودا، وݙی برداشت کیتی ہیسے۔ نہیں اتنا ہݨ پریشر چا سڳدے، تھک ڳیوں۔ یا تاں کروں ݙو نمبری، جݙݨ کریندے ہک نمبر کم ہیسے، ڈگری کائنی، لیکن کم تاں میں ہک نمبر کریندا، جتنا میں کم ہک نمبر کراں، ہاں تاں میں اتائی۔ لہذا اڄ بڑکیا ٻیٹھا ڳیا کھیجے۔ تے میݙے چینل کوں سبسکرائب کریسو، امجد خانزادہ۔ میݙیاں فنی ویڈیو وی ہن وچ، ہیں چینل دے وچ۔ تے نیکسٹ آوݨ والیاں وی ویڈیو میݙیاں ݙیہدے رہ ویسو۔ تمام دوستاں کوں سلام تھی ڳیا۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔ علاقے والی عوام زندہ باد۔ السلام علیکم۔